ہن یک عظیم فتح۔ ہمے کوہ سرا نشتنت۔ او دا جنگ بو۔ ما زاناں کشگ بی ما شہید نہ ایں۔ ما زاناں واجہ جنگ بی ما شہید نہ ایں، بالکل ما شہید ایں۔ اے وتی جاگہ ہستاں۔ اے نعرہانا وتی جاگہ بلیں۔ درو ہور بے یک مسئلہ حل اے کہ مئے مات و گہار روڈانی سرایاں، مئے مات و گہار خوف توکایاں، آہانا چی مصیبتا در کنگی اے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، عمر، بالکل ما حق سرائیں، اگر ما کشگ بی ما شہید ہم۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عمر فرمانی، عمر، انتباہ بو، تو وتی رائے، وتی فکرا بیان کنگائے، اللہ رب العالمین پیغمبر یک فیصلے کنگائیں، چہ اللہ طرف کنگائیں۔ یقیناً ما حق سرائیں، ما کشگ بویں، ما شہید ایں، ما جنگ بویں، ما شہید ایں، ما دوہمیا بکشیں، وتی مخالفا سکٹیں۔ بلے آیا اے کشگ، اے جنگ، سمجھے نا، فائدہ مند بی یا نقصان بی؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم اے تمامیں شرط پدا واپس مکہ نزدیکا چی واپس پدا روگائیں، وتی ساتھیانی کشگا اور آہانی جنگ دیگا تیار نہ ایں، واپس پدا روتیں۔ اللہ رب العالمین آیات نازل کو، انا فتحنا لک فتحا مبینا۔ اے پیغمبر، من ترا یک واضحیں فتحے، سمجھے نا، شمارا داتا، انا فتحنا لک، ما پچ کتا شمے واسطہ، فتحا، یک عظیمیں فتحے، مبینا، واضحیں، نہیں تے اے واپسی یک بلاہیں کامیابی اے۔ تو ہما نبی کریم صلی اللہ علیہ وسلم، ہما کفار مکہ، ہما طاقتوریں کہ آہانا پیغمبر واپس کو، یک سال اندر اندرا یا دومی سال توکا بغیر جنگا، بغیر سمجھے نا چیا، مکہ پورا فتح کو اور کافر درو بے بس بوتاں۔ اے کئی طرفیں؟ اللہ رب العالمین طرفیں۔ ہمے وڑا غزوہ احد تاریخ ما بچاریں، نبی اکرم صلی اللہ علیہ وسلم احد توکا، احد میدان ءَ یک کوہ ہستیں کسانیں کہ آئی ءَ جبل رمات گوشاں، اودا 50 صحابی زہم جنوکیں، ٹریننگ یافتیں، ہما کوہ سرا ننداریں کہ شما اے جاگہا ہچ صورت یلہ مدے، ما اودا آدگہ جنگ بیں، کشگ بیں، کامیاب بوتیں، ہرچی بوتیں، شمارا اے جاگہ یلہ دیگی نہ ایں۔ اے ہمے کوہ سرا نشتنت، اودا جنگ بو، کافراں شکست وا، محمد صلی اللہ علیہ وسلم گوں وتی لشکرا کامیاب بو۔ اے 50یں جنگجو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آ ادا وصیت کتگا کہ ما اگاں کامیاب بوتیں ہم شمارا اے جاگہ یل دیگے نہ ایں، ما اگر شکست وا ہم شمارا اے جاگہ پہ مئے کمک ہم یائے، شما وتی جاگہ یلہ مدے۔ تو شان گو ٹھیک ایں یا رسول اللہ، بلے اودا وقت ایک مسلمان کامیاب بوتاں، کافر پشتا ہٹتاں، تتکاں، مسلمان کامیاب بوتاں، اشاں وت مہ وتا ہمے اختلاف کو کہ نوں آ کافر وتا تتک شتاں، نوں مئے اد نندگ ضرورت چی ایں؟ ما لہذا اودا ریں، آ مسلمان ایک ٹپی ایں، آئی ءَ چست کنیں اور اے مال غنیمت ءَ جمع کنیں گو۔ تو امیرا اور دگہ لہتے صحابیاں گو نہ، مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا اے وڑ گوشتا۔ آہاں گو واجہ مقصد اے بوتک بلکہ ما شکست وا، بلے آ کامیاب بوتاں، آ کافر شتاں۔ تو اے یک معمولی خلاف ورزی یا اجتہادی خلاف ورزی ات، اے نہ قصداً آہانا آنی فہم ہمے اتکگت۔ آ پیغمبر حکم خلاف ورزی کو، ہما کامیابیں جنگ اللہ پدا بشکست یا تبدیل کو۔ خالد بن ولید آ دورا مسلمان نہ بوتا، آ پدا چہ پشتی نیمگا چمے راہا کہ پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم آہانا ایر کتگ ات کہ واجہ زانتگ ات کہ اے ہما جاگہ ایں کہ چدا پدا دشمن مئے سرا حملہ کت کن۔ اے 50یں صحابی ادا بننداں، دوبارہ دشمن اگر چدا حملہ بکن، آئی ءَ پسپا کت کناں۔ بلے اشان توکا کمکیں اختلافے ات۔ 10 صحابی ہمدا پش کپت، آ دگہ 40 ءِ 40 شتنت ہما میدان توکا۔ خالد بن ولید چے نیمگا آتک و اے 10ینی ہمدا کشتنت، پدا جنگ توکا دور بو، پدا مسلمانان توکا گمسان لڑائی بو، حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ جند ہم زہمی بو، جناب حمزہ 12 ٹکرا کنگ بو، یک معمولی حکم خلاف ورزی آ۔ ہمے وڑا ما غزوہ حنین تاریخ ءَ بچاریں کہ اودا مسلمان مجاہدانی تعداد سک بازیں۔ کافرانی تعداد سک کمکیں۔ مسلماناں وتی ہما وتی تعداد سرا فخر کو کہ انوں ما انچ ماولا کم بوتگیں۔ بدر میدانا ما 313 تیں اور آ 1000 تاں ما شکست داتاں۔ احد میدانا ما 700 تیں، آ 3000 تاں ما شکست داتاں۔ مرچی حنینا ما 12,000 ایں اور آ 3000 ایں یا چنچکاں، ما آہاں مرچی ضرور شکست دیں۔ وتی ہما کثرت سرا، وتی ہما طاقت سرا آہانا ناز کتگ ات۔ اے بے حال تاں کہ کمک، تعاون کنوک، مدد کنوک اللہ ایں۔ تاں خدا ملوٹی، تئی قوت، تئی طاقت، تئی ٹیکنالوجی، تئی سائنس ہچی کارا نیہ، تاں چودا ترا نصرت و مدد گون نبی۔ محمد صلی اللہ علیہ وسلم وت گون ایں، امام اعظم وت گون ایں، قائد اعظم وت گون ایں، اللہ محبوب تریں شخصیت وت گون ایں۔ مسلمانانی دل توکا ہمے ات کہ مرچی ما و ضرور کامیاب ایں کہ ما سک باز ایں، وتی کثرت توکا آہانا سمجھنا عجیب کو۔ اللہ تعالیٰ قرآن آیات نازل کو کہ شما وتی کثرت طرفا، وتی کثرت وجہا سمجھنا وتی چے توکا ات کہ ما شکست نہ وریں۔ اللہ یک ہنچیں شکست داتن کہ بغیر محمد صلی اللہ علیہ وسلم میدانا کس پشت نہ کپت، درو تتکنت۔ یک امتحانی ات۔ جنگ ہما وڑا ہولناکی اور ہما وڑا تباہی توکا آتک، صرف میدانا محمد صلی اللہ علیہ وسلم پش کپتگ ات۔ اللہ تعالیٰ وتی ملائکہ چی آسمان رہ داتاں، فارسلنا علیہم جنودا لم تروها، سمجھنا، اللہ نبی کمک و مدد واسطہ، بل اللہ مسلماناں سبق سکارین کہ مدد کنوک شمئے کثرت، شمئے قوت، شمئے طاقت نہ ایں، اللہ ایں۔ تو مرچی ما چنچو اللہ حکمانی خلاف ورزی کنگا ایں، پدا گلہ کنیں، واجہ شما ملا حقیں گپا نہ گوشے، شما ملا کشمیر واسطہ ما ستر دعا، حتیٰ کہ حرمین شریفین توکا، مکہ و مدینہ توکا کشمیر واسطہ، فلسطین واسطہ، مسجد اقصی واسطہ، ہر وقت دعا بوگا ایں۔ ہر رمضان آ دعا بوگا ایں، مکہ و مدینہ توکا دعا بوگا ایں گوں۔ بلے فلسطینی مسلمانانی آ فکر، آ عقیدہ، آ منہج، آ کامیابی ضمانت ایں، آ وڑ نہ ایں۔ ما شما گندگا ایں دنیا توکا فلسطینی چونیں زندگی گوازینگا ایں، دین اسلام آ چی دور، اے ہشکیں نعرہ و جہادی و سمجھنا وغیرہ، مسجد اقصی نماز وانگ، بلکہ اسلام ہما اصلی لباس تئی، اخلاق تئی، وتی جہادی تربیت چی قرآن آ بزور۔ اے ما مسلماناں پشتا چگل داتگاں، دعا ما کنگا ایں، اللہ قبول کنگا نہ ایں، ہما وڑا گنتر تباہی طرفا روگا ایں، کشمیر ہمے وڑا تباہی طرفا روگا ایں۔ ما اگر اللہ قرآن طرفا نیائیں، محمد صلی اللہ علیہ وسلم فرمانانی طرفا نیائیں، اے جنگ جاری ایں۔ برے آ کشن گیشتر، برے مئے کشن گیشتر، برے آ کشن گیشتر، مات گوہار چست کنگ باں، بے گناہ چست کنگ باں، گناہگار ہو چست کنگ باں، جنگ باں، طالب علم، پیریں، کماش، جائیداد ہم ماندارگ باں، پرچہ کہ آ کہ آ ہو ظالم، ما ہم یک حسابی ظالم کہ ما اللہ دین پشتا چگل داتا، آ ہو ظالم، مئے حکمران طبقہ، آہانا دین ہو گون نے، او طاقت سرا وتی گمنڈا، اے اللہ عذاب انت یک قسمی اے۔ اے آیات قرآن مجید ءَ کہ ما شمئے دیما تلاوت کناں، اللہ رب العالمین مارا کامیابی ءِ ضمانت ءَ دیگا ایں کہ اے کامیابی ءِ ضمانت انت۔ اگر ما اے قرآن ءَ، من چہ وتا گوشگا نہ آں، یکی منی گپاں زوری شر، نزوری شر، وما علینا الا البلاغ، ما صرف حقیں گپا جنیں۔ یکی دگہ وڑی تاویل کن، یکی دگہ وڑی تاویل کن، کجام وڑے سمجھی، آئی یک اللہ سمجھانگ نہ لوٹی تو محمد صلی اللہ علیہ وسلم بہ سمجھانی یا نہ سمجھاں، اور یکی یک خدا سمجھانگ لوٹی تو یک عام مردمے گپا ہم آئی سمجھانا۔ اللہ تعالی ہدایت نصیبا کن۔ اللہ رب العالمین قرآن مجید توکا جنگ آداب و تعلیم آ ذکر کنگائیں کہ مسلمان، حالانکہ اے کافر و مسلمانانی جنگ قصہ ایں، بلے اے ہر جنگ توکا اگر ما اے فارمولہ سرا عمل نہ کنیں، فر ما کامیاب نہ بیں۔ یکی اللہ نبی صلی اللہ علیہ وسلم آ صحیح حدیث ایں، بخاری مسلم اے، صحیح حدیث ایں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، یا ایھا الناس، اے مردماں، لا تتمنوا لقاء العدو، دشمن ملاقاتیا گوں، دشمنا جنگ تمنایا مدارت۔ کہ ما سمجھنا طاقتوریں، ما جنگ کنیں، ما جذباتی تقریر کنیں، ما شعرانی توکا، اے شعرانی توکا بھٹکائینگ، اے کافرانی صفتی ات۔ آہاں جنیں آدم داشتگ کافراں، آہانا گانا جت و آہانا سمجھنا مردم جذباتی کنائینتنت۔ شعر و شعرین توکا مردم جذباتی بوتو، ہمے جذبات توکا آہاں شو جنگ شروع کو۔ اللہ تعالی اے چیزانی توکا مارا مسلماناں منع کنگا ایں۔ اللہ نبی فرمائیں، لا تتمنوا، اے مسلماناں، تمنا مدارے، لقاء العدو، دشمنا گوں ملاقات کنگی دیم پہ دیمی اے۔ واسألوا اللہ العافیہ، چہ اللہ عافیت بلوٹے کہ اے اللہ مارا ظالمان گوں مٹکرائیں، مارا گوں ظالمان مئے سرا مسلط مکن، اے اللہ مئے سرا جنگ مسلط مکن۔ بلے وقتے اگاں شمئے سرا مسلط کنگ بو، گڑا قرآن و حدیث اصولانی سرا ثابت قدم بے اور کوشش بکنے کہ جنگا بہ امن یا تبدیل بکنے، اگرچہ وقتی طور پر تر آہانی بعض مطالبات منگ لوٹی، پرچا کہ ما وتارا بچارینگ لوٹیں، وتارا کوشارینگ لوٹیں۔ اللہ تعالی فرمانی، "ولا تلقوا بأیدیکم الی التہلکہ"، وتارا دستان وت ہلاکت طرفا دور مدے۔ کمو کہ انسان سوچ بکاں، سمجھ بکاں۔ مرچی ما واللہ ہمے حالت تو کائیں، ما مات گہاراں گندگائیں روڈانی سرا یلہ آں۔ اور آہاں ہمے پارٹی در کنگا انگو، مئے لیڈر ہو در کنگا انگو، پولیس آہاں گران کناں، براں، جناں، ویگنان توکا دور دیاں، لہتیا چہ لوگان توکا چست کناں براں، سمجھے نا؟ مردینے چست کناں مئے دل لافا ننگ باریں گمائے چون سلوک بی، و یک جنے آدمے کہ آ عزت ہیں پورے قوم، پورے امت اسلامی ہے، حتیٰ کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم جنے آدم بلاہیں مقام داتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم جنے آدم اجازت دیگا نہیں جنگ میدان دور بکن تو۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا سوال کنگا ہیں کہ واجہ مسلمان شہید بوگا مردین، آہانا شہادت بلائیں فضیلتے دیگا ہیں، ما ہم جنگ کت کنیں، ما پرچہ جنگ مکنیں گو؟ اللہ تعالی فرمانی، یا ایھا الذین آمنوا، اے مومناں، اذا لقیتم فئة، وقت شما گوں یک گروہیا مقابلہ توکا اتکے، فاثبتوا، گڑا ثابت قدم بے، واذکروا اللہ، اللہ سک یاد بکنے۔ جنگ میدان ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ کرا فریاد و زاری کنگائیں، احدیں، بدریں، نبی کریم صلی اللہ علیہ وسلم، اذکروا اللہ واذکروا اللہ کثیرا، اللہ خوب یاد بکنے، اللہ کرا دعا بکنے، لعلکم تفلحون، تاکہ شما کامیاب بے۔ اللہ ذکر، اللہ دین پاسداری، اللہ طرف رجوع کنگ، خدائے دین سربلندی واسطہ۔ حالانکہ مئے جنگ و خدائے دین سربلندی و بوگا نہ، بلے فدا ہم ما وتی مظلومیت ہے، ما یقیناً ما ایدرو گپا جنک مئے سرا ظلم بوگا ہیں، مئے حق ورگ بوتا، مئے سمجھنا، ملک سرا قبضہ کنگ بوتا، بلے اللہ تعالی فدا مارا یک بلاہیں درسی دیگا ہیں۔ چمی آیات فرمانی، "وأطیعوا اللہ ورسولہ"۔ تو لوٹے ظالمہ شکست بدیے، تو لوٹے وتی حقا بگرے، تو لوٹے وتارا بحیثیت یک قوم بنوائنے، اے مسلمان، گڑا اطیعوا اللہ ورسولہ، اللہ و اللہ رسول اطاعت بکن۔ اے قرآن ہے، منی گف نہ ہے، ملا یہ گف نہ ہے۔ اے کامیابی ہے۔ اے سورہ انفال ہے، انفال پورا جہاد ہے و جنگ ہے۔ سورہ انفال، سورہ توبہ، جہاد و اور مسلمانانی تقویت بارہا اللہ تعالی مارا سوج دیگا ہے۔ اطیعوا اللہ ورسولہ، اللہ، اللہ رسول اطاعت بکنے، ولا تنازعوا، وت مہ وتا ممڑے۔ ما مرچی اللہ و اللہ رسول اطاعت یلہ داتا، پدا وت مہ وتا ہو یک نہ ہیں۔ ہر یک پارٹی گوشی منان و بس، دومی غدارے، دومی اے وڑیں، دومی آ وڑیں۔ اے تنازع توکائیں۔ اللہ تعالی گوشگائیں، کامیابی شرط اول چین اللہ و اللہ رسول اطاعت بکنے۔ اللہ و اللہ رسول حکمانی مطابق برے۔ یقیناً ما گوشیں جا ما زاناں کشگ بے ما شہید نہ ہیں۔ ما زاناں واجہ جنگ بے ما شہید نہ ہیں، بالکل ما شہید ہیں، ما کشگ بے ما شہید ہیں، ما جنگ بے ما شہید ہیں، مئے سرا ظلم ہیں، سمجھے نا؟ بلے پدا قرآن مارا یک اسلوبی دیگا انگو، تو ترا مکوشرائیں، تو یک انچیں طرفیا برو کہ تو بغیر جنگا وتی حقا گپت کت بکنے، واجہ اے ناممکن ہے۔ ارے ہما وقت ناممکن ہے کہ مارا اللہ سرا اعتماد نہیں، مارا اللہ سرا بھروسہ نہیں، ما خدا و خدائے رسول حکمانی سرا نہ ہیں، تو یقیناً ناممکن ہے، ہچ امکان نہیں۔ نہ تئی کامیابی ہے، نہ دشمن سمجھے نا آ ترا حق ترا دنت۔ اگر ما اللہ و اللہ رسول حکمانی سرا بریں، اے اللہ وعدہ ہیں۔ ان اللہ لا یخلف المیعاد، اللہ تعالی وتی وعدہ خلاف ورزی نہ کن، بشرطے کہ ما وترا ہما اسٹیجا بیاراں۔ اللہ فرمانی، اطیعوا اللہ ورسولہ، اللہ و اللہ رسول اطاعت بکن، خدا و خدائے رسول فرمان بردار بو۔ ولا تنازعوا، اور وت مہ وتا ممڑے، وت مہ وتا اتفاق بے۔ ما واجہ گوشیں، اے چون 100% کہ واجہ متفق بوت، بالکل 100% متفق بوت کت نہ کن، ما کم از کم 100 توکا 20، 80% وتارا یک جاگہ بکنیں، 70% تقریباً وتارا یک جاگہ بکنیں، 60% تقریباً وتارا یک جاگہ بکنیں، 40% مخالف بہ بی، انگت تک اللہ مارا کامیابی دنت انشاءاللہ۔ ولا تنازعوا، وت مہ وتا اختلاف مبے۔ پرچا اگر اللہ و اللہ رسول اطاعت نہ کنے اور پدا وت مہ وتا اختلاف بین و یک جاگہ نہ بین، قرآن گوشی فتفشلوا، شما فشل بے، بالکل شما کامیاب نہ بے۔ وتذهب ريحكم، اور شمے قوت و طاقت ختم بی۔ مرے، جنے، کشے، آخر ختم بے، شما کمزور بے، ہچ پشت نہ کپی۔ سمجھے نا؟ اے اللہ و اللہ رسول حکمانی نہ منگ اور ود مو وتا اختلاف کنگ، ود مو وتا یک جاگہ نہ بوگ ءِ، اے انجام قرآن گشگائیں۔ اللہ و اللہ رسول اطاعت بکنے، ود مو وتا اتفاق اور اتحاد بے۔ آخر اللہ تعالی فرمانی، "واصبروا"، صبر بکنیت، محنت بکنیت، جد و جہد بکنیت، جنگا وتی سرا مسلط مکنے، بلکن بغیر جنگا گوں حکمت عملی آ گوں وتی حقانا گرگ کوششا بکنے۔ "ان اللہ مع الصابرین"، اللہ مدد و کمک گوں اللہ رسول اطاعت کنوکاں، گوں ہما کہ آ اتفاق اور اتحاد آن قرآن و حدیث بنیاد سرا، اسلام عقیدہ بنیاد سرا، ود مو وتا مڑن نہ انت، ود مو وتا جدا جدا نہ انت، اور پدا صبر کننت، اوشتنت، ثابت قدم باں، اللہ کمک مدد کیت، ضرور کیت۔ یہ اللہ وعدہ ایں۔ دیمترا اللہ تعالی مارا گشگائیں، "ولا تکونوا کالذین خرجوا من دیارہم بطرا ورئاء الناس"۔ آ مردمانی وڑا مبے، کافران صفت اللہ بیان کنگائیں۔ وقتے کہ آ درکاں چہ وتی لوگاں گمنڈ انت، غرور تو کاینت، وتی بہادری ءِ، وتی گمنڈ ءِ، وتی اسلحہ ءِ، وتی بازو ءِ، شعر و شاعریان توکا، ورئاء الناس، اور مردمان پیش داراں، ویصدون عن سبیل اللہ، اور مردمان چہ خدائی راہا چہ دینا روکنت۔ مرچی ما چنچو مسلمان، بحیثیت مسلمان ہمے کارانی توکا مبتلا ایں۔ مارا وتی قوم سرا، وتی گروہ سرا، وتی چے سرا گمنڈ ایں، وجہ ما بہادر ایں، ما فلانی چک و نماسگ ایں۔ اللہ سرا مارا اعتماد نے۔ ورئاء الناس ویصدون عن سبیل اللہ، اور چہ اللہ دینا ما مختلف طریقہ روکگائیں۔ واللہ بما یعملون محیط، اور آ چیزے کہ سمجھنا ما کنگائیں، اللہ تعالی آ احاطہ توکائیں اللہ گا۔ اللہ مارا گندگائیں، مہلت ظالمہ ہو داں، مہلت مارا ہو داں۔ اے خدائی عذاب اند دوئیں طرفا آتکگاں۔ اشتوکا کامیابی نجات آ وقتا تک مارا حاصل نبی تاکہ ما اللہ ءِ گپاں نہ منیں۔ تو منی آخری گزارش گوں وتی قومی لیڈرانا، گوں وتی مذہبی واجہانا، گوں وتی سرکار ءِ مردمانا اے اپیل ایں، خدائے دوستیا اللہ ءِ قرآن منی دیما ایں، منی براتاں منی گپاں گوش بدارے، وتی توکا تبدیلی بیارے۔ کم از کم اگر درست پارٹی یک نباں، یک گیشتر بنیاد سرا یک مضبوط اتحادے توکا قائم بکنیں، درستیں پارٹی، مذہبی جماعت و ایدے قوم پرست جماعت کہ مارا وتی قوم چہ جنجالا در کنگی۔ نہ کہ ما وزیر بباں، منی پارٹی برسر اقتدار بیئے، نہ، بلکہ ہچ پارٹی موجودہ حالاتان توکا اے پوزیشنا نہ انت کہ آ تنے تنہا ملکی حالاتانا سرکت بکن تاکہ درست ہور نہ باں، تا درست یک جاگہ نہ باں، تا درست وتی ذاتی مفاداں قربان نہ کناں با قوم ءِ ملک مفاد واسطہ۔ اے کامیابی یک پارٹی، چاہے نیشنل پارٹی بی، چاہے بی این پی مینگل بی، چاہے جمعیت علماء اسلام بی، چاہے جمعیت اہل حدیث، چاہے جماعت اسلامی، چاہے بی این پی عوامی وغیرہ، اے ہر کہ گوشی کہ ما ایوکا منی بنیاد مضبوط آں، ما اے وڑ کت کناں، بالکل تو مسئلہ حل کت نہ کنے تاکہ ما وتی مفاداں، وتی ضدیاتاں، وتی انایاں، وتی ضداں ختم نہ کنے۔ اے مظلومیں قوم خاطرا کہ مئے مات و گہار روڈانی سرا یلہ آں، مئے چنچو برات جیل و عقوبت خانہانی توکا آں، مئے چنچو، سمجھے نا، خوف زدہ آں، طالب علم بیچارہ کالجان توکا چست کنگ بوگا آں، ما آہان واسطہ مصیبت جوڑ کنگا ایں، ما وتی مات و گہارانی واسطہ مصیبت جوڑ کنگا ایں۔ بیائے اللہ طرفا، خدائے دوستیا، وتی قوم مفادا یک ببیں۔ وتی قوم مفادا ما شما یک ببیں اور اے مصیبتا، اے جنجالا چہ وتی قوما دور بکنیں۔ مارا مئے حق لوٹی، مارا مئے وسائل و سائل سرا اختیار مکمل لوٹی۔ ما خوشحالی لوٹیں، مارا تعلیم برسی، مارا روڈ برسی، مارا اسپتال تمام سہولیات برساں، مارا روٹی و کپڑا، مکان کہ مئے ضرورت ایں، سرکار طرفا مارا روزگار برسی، مارا حلالیں شریں تجارت و لین کاروبار موقع مارا برسی، مارا مئے سرا ظلم کنگ مبی۔ اے مطالبات آں، اشانا ما چہ مرکزا ہما وقت پک گپت کت کنیں کہ ما یک جاگہ ببیں اور حکومت وتی فیصلہان سرا نظر ثانی بکن، وتی ظلماں ختم بکن۔ طاقت آ تو ہچبر مسئلہ بگاڑتا، مشرف اتک، اے ملکی خراب کو، اے ملکی تباہ کو، ہما اصولان سرا چنچو مئے نوجوان، چنچو مئے مات و گہار زندانانی توکا آیاں، حالات مزید خراب تر بوان باں۔ اے منی قومی رہنمایاں، اے منی مذہبی رہنمایاں، ایک ما تقریر کنے جذباتی، ایک ملائے یا دگہ لیڈرے چاپ جناں مہلوک زندہ باد، نہ سمجھے نہ ڈرنے والا، نہ مرنے والا، نہ پتہ نہیں کیا والا، اے وتی جاگہ ہستاں۔ اے نعرہانا وتی جاگہ بلیں، درو ہور بے یک مسئلہ حل اے کہ مئے مات و گہار روڈانی سرا آیاں، مئے مات و گہار خوف توکا آیاں، آہانا چی مصیبتا در کنگی اے۔ اے بھی نا امید مبیں اللہ رحمتانی توکا۔ اللہ قرآن بزوریں، اللہ طرفا رجوع بکنیں، دعا بکنیں اللہ طرفا، انشاءاللہ اللہ تعالی کمک و مدد کاں۔ اس سرا غور بکنیں، اس سرا فکر بکنیں۔ اگر ما اے چیزاں نزوریں، ما ستر دعا بلوٹیں، ستر ما گوشیں فلانی اے وڑیں، فلانی آ وڑیں، فلانی ظالمیں، اصل ظالم ما ایں کہ ما اللہ رسول اطاعت کنگا نہ ایں، اللہ اطاعت کنگا نہ ایں۔ اتفاق اور اتحاد درشک مارا قرآن پوشیں، ولا تنازعوا، ود موتا ممڑے، ما ود موتا مخالفیں مڑگائیں، یکی دومی مخبرہ کنگائیں۔ انچو آ مئے دشمن دگہ، مئے دشمنا ہمینچو پدا مئے وتی جندے کنگائیں انگو مئے سرا ظلم۔ منی واجہ تو پرچہ چو کنگائے؟ پرچہ ما اے ملک وتی سوتکا تباہ کتا؟ دنیا کجا شتا؟ ما انگا پہ آپ واسطہ، ما وتی بارڈر پچ کنگے واسطہ، ما وتی دریائے ماہی گرگے واسطہ ود موتا مقابلہ ایں۔ اوٹ الیکشن توکا نما بوگائیں، بلدیاتی الیکشن، ہر یک پارٹی دومی پارٹی مقابلہ، منا بارے چنچو، منی چیئرمین چنچو باں، قوم تباہ ایں، قوم روڈانی سرا ایں، قوم مات و گہار بچارا دلپٹاں، گونڈکیں چک گریوگایاں، کجا نہ کجا یکے دروگی بندی، یکے خیر اگہ ملوث ایں، بلے یکے بے گناہ چست کنگ بی، یک مخالفے کہ آئی چست کنائینی دروگ بندی۔ تو بیائے اے سازشاں ناکامیاب بنائینے۔ منی لیڈراں، منی واجہاں، منی سرداراں، منی حکمراناں، اے کیسٹا، اے منی ویڈیو ہر کس گوش داری، اشیا شنگ ہم بکنے، اشیا برسینے تہ ہر کجا گوش بداراں۔ وتی رخا اللہ تعالی فرمانی، ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم۔ اللہ تعالی آ قوما آ وقتا تک بدل نہ کن جب تک آ وتی حالاتانی توکا تبدیلی نیاری۔ اے مئے حالات مارا تباہی طرفا برگایاں، مارا حکمت عملی گوں جذباتا نہ۔ اللہ فرمانی جذبات توکا میایت۔ منچو بلوچاں گوشتہ، ہشتر بو دور بچار۔ اے مسئلہ حل نہیں کہ من کشان تو بکش، من کشان تو بکش، تو منا پتھرے جنے، پتھر کا جواب اینٹ سے دوں گا، سمجھے نا، گالی کا جواب پتہ نہیں کس سے دوں گا، اے مسئلہ نہیں حل نہ ہاں۔ حکمت عملی، دشمن گوں حکمت عملی ترا شکست دیگی ہیں، گوں یکجہتی، گوں قرآن سنت اطاعت۔ ہما قانون آئین ء اے حکمران پاکستان تو بنائینتا، ہما آئین ء وتی نافذ بکن، تو وتی آئین ء وت نہ مننے، تو من ہم تئی آئین منگ ء پابند نہ ہاں کہ من تئی آئین ء بہ مناں۔ تو وتی آئین ء وت پامال کنے، صوبائی خود مختاری نہ دیئے، اسلام نافذ نہ کنے، ظلم و جبر کنگائے، وتی آئین ء وت ملتوی کنے، وتی آئین توکا وت وتی مرضی ء مطابق کمی و گیشی کنے اور وتی آئین ء پت پشت دور دیئے، برے آئین عدالتی معطل کن، برے جرنیل معطل کن، برے سیاسی لیڈری انگر آنگر کناں۔ آ مرکز درو وت اللہ ء گفتگاں۔ ایک مرچی پرے حال توکایاں، خوف زدایاں، درست عوام و پبلک و فوج درو ای خدائی عذاب آں، ای مظلومانی، بلے مظلوم تو خدائی قرآن کم از کم بگر یک جاگہ بو، انشاءاللہ ترا اللہ کامیاب کن۔ تئی صوبہ انشاءاللہ بلوچستان حیاداریں قومے، اسلام ء گوں قریب تریں قومے، بہادریں قومے، یک جاگہ بہ بی، یک مشت بہ بی، اسلام ء گوں مضبوط۔ ما گوشیں، واجہ ما اگہ مسلمان بیں، ما گڑا ملا گوشگ بیں۔ باز ہمے گپا جاں، واجہ ما ملا گڑا گوشگ بیں۔ اڑے زاناں، تو زاناں قرآن و حدیث ترا قیامت ء روگی نہ انت، ترا جنت و دوزخ سرا یقین نے و فرعون ہم نہ مننے۔ آئی ء تاں روچ مروچی اللہ عذاب دیگا، قرآن توکا اللہ فرمانی آئی ء پمو عذاب اور روز قیامت ء سختریں عذابان توکا بی۔ اے دنیا رو، من تو خدا شکست دات کت نہ کنے ہچبر۔ اللہ وتی نظام ہو قائم کتا، تو بجان، پروش، طاقت، شعر وغیرہ کامیابی آ وقت ترا نبی جب تک تو قرآن سنت نزور اے مسلمان۔ اللہ نبی فرمایا، یک دورے کہ مسلمان کافر میں سرا چو ہڑکی ہیں کچکا ہجوم کنا۔ اللہ صحابہ گو، یا رسول اللہ، زن آ وقت ما کمزور؟ فرمانتی، آ وقت شما سک زیادہ بے، بلے شما مثال چو ہما ہار فتار ہما گجان کہ ہاری گونا تو چو ہپ کنے ختم با، شما مثال ہم مرچی ما ہما وڑائیں۔ مارا اللہ زمین داتا، مارا اللہ مال داتا، مارا چنچونے آ سرزمین کہ مسلماناں گونے ہچ بلے ما ہما وڑا آہانی فکری غلام بنتگیں، مئے تعلیم، مئے کلچر، مئے تجارت، مئے معیشت، درو ہماہانی دستا ایں، ما ہماہانی مطابقا روگا ایں گو۔ ضربت علیہم الذلۃ والمسکنۃ۔ اللہ مسکینی اور ذلت مئے سرا مسلط کتگا، مارا ہچ جانے نہیں، ما سودی نظام ختم کت نہ کنیں۔ اللہ فأذنوا بحرب من اللہ ورسولہ۔ پبلک ہم، حکومت ہم خدا و خدائے رسول آ گوں اعلان جنگ آیاں، امن و سکون نے۔ واب مردم نہ کفی، بربادی ایں، ہاست نے، پریشان ایں بیچارہ۔ پرچا تو خدا و خدائے رسول آ گوں اعلان جنگ کنگائے، آ قیامت دردناکیں عذاب وتی جاگہ آیاں۔ تو منی چندے گزارشات تا، بازا اختلاف بھی، بالکل اختلاف گنجائش ہا، بلے اے گف قرآن سنت گف آں، 100 فیصد یقینی آں۔ اگر ما یک جاگہ نہ بیں، آؤکیں الیکشن کایاں، اے ما مچاراں، اے فلان پارٹی ئیگیں، فلان پارٹی ئیگیں، تمام پارٹی یک جاگہ بہ باں، ہما کہ ایماندار تریں، ہما کہ واقعی آئی توکا جرات ہا، چاہے آ کجا مذہبی پارٹی ءَ تعلق داری، درو اور باں، اتفاق باں، آئی ءَ بگوشاں کہ مئے امیدوار ایشی، مارا اے کامیاب کنگی ایں۔ پرچا کہ اگر ما اے چیزا مہ کنیں، حالات ہمے وڑا رواں کہ مئے شمئے دستا در کایاں۔ نہ گڑا ملا ءِ تقریر آئی کارا کے، نہ ملا ءِ دعا آئی کارا کے، نہ منی تئی طاقت و پولیس و آپریشن آئی کارا کایاں۔ جنیں، کشیں، ختم کنیں، سکون و آرامی نیتیں۔ اے خدائی عذاباں۔ اے ہما وقتا بنت، شر بنت، اللہ تعالیٰ کہ ما اطیعوا اللہ و اطیعوا الرسول، وتی گمنڈا، وتی غرورا، وتی تکبرا یلہ دیں۔ اور اے شعر و شاعریانی توکا پاکستان فوج گانا اے گوشداری نورجہانی آئی توکا جذبہ، سمجھنا چی جہاد پیدا بی۔ ما مسلمان ایں، ما سمجھا نورجہانی گانا یا گوش نداریں، ما گوش داریں ابوبکر عمری ترانہ یا، ما گوش داریں خالد بن ولیدی ترانہ یا، ما گوش داریں عثمان ابن عفانی و علی المرتضی ترانہ یا۔ انشاءاللہ مارا قرآن سمجھنا گوشی، یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم ومأواہم جہنم۔ بلے اللہ و اللہ رسول اطاعت بکنے، اتفاق بیں، یک مشت ببیں، ود موتا اختلاف مکنیں پارٹیانی بنیاد سرا، علاقائی بنیادانی سرا۔ نا، ما شما دروز مظلوم ایں، کس محفوظ نہ ایں۔ اے مظلومیت درائے گرا اللہ توحید ایں، اتباع رسول ایں، یک جاگہ بوگ ایں اور صبر، صبر، جلد بازی مکنیں، فتنہ طرف وترا دور مدیں، وت سرا جنگا مسلط مکنائیں، پناہ بلوٹیں، اللہ مارا جنگا بہ بچاریں، اللہ چی بمباری مارا بہ بچاریں۔ اگر مارا خدائے سرا ایمان، اگر ایمان نے تو اللہ تعالیٰ ور رحم بکن۔ حالات انتہائی خراب ایں۔ اے قرآن چند گزارشات تا من بہ یک طالب علمی حیثیت شمئے خدمتا بیان کتا۔ اللہ مارا صحیح زورگ توفیقا بدن، تو عمل کنگ توفیقا بدن۔ ہرچی کہ منی غلطی و خرابی، اللہ تعالیٰ منا و شمارا درستان چاہاں ببچارینات۔ اقول قولی هذا، استغفر الله لي ولكم ولسائر المسلمين.